السلام عليكم. بسم الله. اليوم غادي نشوفوا ان نوفو شابيتر كيتعلق لو ريجيم دي زاكسيدون دو ترافاي AT. إذن لا ليجيسلاسيون إذن هي لو دروا سور لي زاكسيدون دو ترافاي. ملي كنقولوا الليجيسلاتور هو المشرع، هو اللي كيوضع القوانين. شفنا في الدروس السابقة إما كتكون اون لوا دونك لوريجين ديالها لو بارلمون، إما من لو ريغلومون دونك l'origine c'est soit des décrets signés par le Premier ministre, soit des arrêtés par un ministre. Et donc, loi qui a été, l'origine, c'est le Parlement, mais il a été ratifié, maintenant il a été accepté et signé par Sa Majesté le Roi, sous Daher, voilà, le Daher, donc il est ancien, au Baqi, la mise en vigueur en cours. عرف واحد التعديلات قليلة. Donc, le DAER, c'est 29 décembre 2014. Mais les modifications, donc, la supervision maintenant, liée à la gestion des AT, premièrement, vous laisse obligatoire pour les entreprises de contracter des contrats d'assurance, vous laisse obligatoire, facultatif. Deuxièmement, la supervision maintenant est faite par la Caisse nationale de sécurité sociale. Donc, les modifications nouveaux introduites sur le DAER 29 décembre 2014. Définition accident de travail. Il y a une définition juridique, قانونية. ممكن نقولوا définition au niveau de gestion, c'est un événement imprévu qui a causé un dommage, يعني tout court واحد الحدث اللي بسببه طرأ واحد le dommage واحد الضرر. Mais là c'est un petit peu détaillé et c'est juridique. Il s'agit d'un accident survenu اللي وقعت quel qu'en soit le lieu et la cause، يعني سبب العامل. ما غاديش السبب اللي غادي يكون، ما غاديش نقول لي درتي خطأ مهني وقعت لك لاكسيدون اذا ما كتسالش. دونك هنا مادام رب العمل كيستافد من الالات، اذا المخاطر كتلزمو هو، اذا كيتحمل المخاطر. survenu quel qu'en soit le lieu et la cause par le fait. Donc هذا هو العلاقات السببيه، لو في و à l'occasion du travail، بمناسبة الشغل وقع واحد لاكسيدون، إذا كنسميوها اكسيدون دو ترافاي. خاصها تكون نورمالمون في لو ليو دو ترافاي، أو استثناء بالنسبة لو سالاريي اللي هو اون ميسيون. مثلا ان اجون كوميرسيال on l'a envoyé en mission à Marrakech, كان عنده un rendez-vous avec un client dans la route, il a fait un accident. Et un accident de travail, c'est à l'occasion du travail, par exception, elle a le lieu de travail, donc il est couvert par la T. Et les points essentiels, survenus normalement sur le lieu de travail et par exception, les salariés, les humains en mission, donc il a un accident et on la considère comme accident de travail. Il doit intervenir pendant le temps du travail et de façon soudaine. Pendant le temps de travail, يعني راه في داخل الشركة أو لا celui qui est en mission يعني راه couvert tout le temps du travail. Il doit intervenir pendant le temps du travail, mais il y a des heures supplémentaires, donc la couverture reste. Et de façon soudaine, c'est pas سريعة.
يعني أنا ما قدرش، ما عندوش الفرصة فين يتجنبها. طاحت واحد الحديدة دونك حاول هذا ولكن كان سريع عليه وقاستو. إذن غير باش نحيدو الفي بأن لو سالاريي راه دارها فولونتير دونك سودانمون. إذن ان ليان doit exister entre l'accident et les lésions الأضرار subies par le salarié. دونك خص يكون واحد السبب ما بين الأضرار اللي وقعت لو سالاريي وما بين ديك لاكسيدون، والأضرار بيان سور كوربوريل. إذن مثلا إلا مثلا بحال إلا توشات ليه لينيات، أنا ما غاديش يكون ما نعتبروهاش في لي دوماج. لو دوماج سي كوربوريل، داكشي الجسد اللي توشا دونك l'accident qui a causé un dommage corporel على لو كور ديال لا بيرسون. ممكن تكون بسيشيك حتى هي راه توجور كوربوريل. Des définitions, donc un accident de trajet, c'est similaire à l'accident de travail. Le trajet, غادي نشوفوا هنايا la définition au niveau juridique. شكون هو le trajet? Il s'agit d'un accident qui se produit lors du parcours normal, aller-retour effectué par le salarié. إذا هنا كاين un chemin normal يعني habituel. هذا شرط أساسي. donc c'est une condition nécessaire. donc نشوفوا le parcours هو le chemin habituel, l'aller-retour effectué par le salarié entre مثلا نشوفوا الأولى entre le lieu de travail et le lieu de sa résidence principale فين كيسكن و مقر العمل. إذا habituel راه باين. دونك أنا إلا بغيت نمشي مثلا أنا هنا في درب غلف، إلا بغيت نمشي للملاح ما غاديش ندوز الساعة الكودية عاد نوصل. دونك باينة بين جو في عندي دو شومان اللي باينين قراب هما اللي غادي نتبعهم. ولكن إلا وقعت لي لاكسيدون في الساعة دونك أنا بعيد على لو شومان habituel. Le lieu de travail, le lieu de sa résidence principale أو لا sa résidence secondaire إلا كان عنده جوج ديال لي ميزون s'il présente un caractère de stabilité كيسكن فيها ديما même secondaire كيمشي ليها souvent. ou encore le lieu où l'intéressé se rend de façon habituelle. donc ديما ديك habituel الاعتياد، الطريق المعتاد يعني اللي كيمشي منه ديما pour des motifs d'ordre familial. بغا يمشي يزور العائله ديالو الوالد ديالو ولا الابن ديالو في واحد السكنه. on peut en ce moment considérer la déviation يعني il a dévié le chemin habituel. نحارف على الطريق المعتاد وقعت ليه accident donc il est couvert par la législation. Ou troisièmement, le lieu de travail est celui où il prend habituellement ses repas. إذا مثلا كيخرجوا مع 12 كيمشيو عندهم واحد الطريق معتاده باش بوغ جواندر مثلا لا واحد ان ريستورون بيان اون كونتين. إذا هنا حتى هنا لا كوفرتور demeure. إذا لا نوسيون دو باركور نورمال هو اللي قلنا chemin habituel أو الطريق المعتاد n'implique pas nécessairement le parcours le plus direct. En revanche, il exige que le trajet soit effectué pendant le temps normal du parcours. إذا هنا ما غاديش نقولوا ليه لا كان غير هاد الطريق اللي كدير الملاح. ممكن عندي انايا جوج ديال الطرق او ثلاثه اللي قراب كيسهلوا باينه بان هذا هو لو باركور ديالي نورمال. غير ما تكونش لا ديفياسيون باينه. مثلا نمشي انا من هنا نمشي للسعاده عاد نوصل للملاح دونك انا سي لو شومان تري لون. والقانون في المغرب حدد هاد لا كوفرتور. مثلا نعطيو بالنسبه لواحد كيخدم في لا زون اندستريال الى هابيت لا ريزيدونس برينسيبال ا كازا. اذا لا كوفرتور il demeure pendant une demi-heure. معناه الا وقعت ليه واحد لاكسيدون كنشوفوا الوقت اللي خرج فيه من العمل كتبدا فيه لا كوفرتور كتكمل نص ساعه. لا كوفرتور الي
fini, terminé. Donc, ça dépend, c'est l'affaire, كيكونوا des enquêtes, كيكون كتكون الخبره كيكون هذا باش كيحدوا هاد لي بوين كيبانوا لينا هنايا سامبل مي بارفوا كيكوزيو دي بروبليم الا كان ديفياسيون باينه او الا كان داز على نص ساعه بعض المرات كيترفضوا لي دوسي في لو تريبينو ا كوز دو سي بوين. Les personnes concernées par les appels. Tout employeur est soumis à la réglementation applicable aux accidents de trajet ou de travail. لأنها ولات obligatoire. قبل كان ممكن هو assurer la couverture en cas de dommage واللي ممكن يتكلف le versement des indemnités, mais maintenant c'est obligatoire de passer par des compagnies d'assurance. L'employeur doit déclarer l'accident dans les 48 heures, la compagnie de l'assurance ou les autorités locales, de verser une indemnité journalière à la victime pendant son incapacité temporaire. شي واحد صدر وعطاه الطبيب de congé de maladie à cause de l'accident. النهار الاول ما كيكملش خدمه دونك كيتخلص فيه كومبلي، كيبدا يتخلص لا مواتي دو سالير بالنسبه ل 28 جور كي سويف لا بروميير جورني، ومن بعد كيبدا يتخلص دو تيير من ابارتير من 29 جور حتى يعطيه لو ميدسان لو سيرتيفيكا دو ريبريز. اذا نلاحظ هنا السيرتيفيكا ميديكال كتبدا سيرتيفيكا انيسيال هي الاولى، ممكن ما يكونش فيها لو كونجي ولا روبو à cause de l'accident, donc il a كانت شويه grave كيعطيه ان روبو. اذا هنا la compagnie normalement d'assurance هي اللي كتكلف كتفيرسي هاد les indemnités. Les bénéficiaires, tout salarié, quelle que soit la nature du contrat de travail, et même si elle se trouve en mission à l'extérieur de son entreprise. Donc, هذه واضحة. حتى les stagiaires, les apprentis, هما كنعتبرهم داخلين في la couverture. Déclaration. Le salarié victime d'un accident de travail ou de trajet dispose de 24 heures pour en avertir son employeur, l'employeur, même par téléphone. Sauf en cas de force majeure, شي واحد فقد مثلا الوعي، خداوه مشى لان اوبيتال حتى فاق داز 24 ساعه، دونك باقي هنا. دونك هنا كاينه كا ديال كنقولوا فورس ماجور، قوه قاهره. هذا برانسيب في القانون. انا عطيتكم ليكزومبل. Il doit préciser, donc le salarié, le lieu, les circonstances de l'accident, ou il y a deux témoins, à part, il y a deux témoins, إما كيخدموا معاه في الشركة، et même يقدروا يكونوا أجنبيين على الشركة. Il doit rapidement consulter un médecin qui établit un certificat médical initial au vu des lésions constaté باش يشوف شنو هما الاضرار اللي لاحقه بهذا. لو سالاري، l'employeur عنده 48 heures non compris les dimanches et les jours fériés au chômage. بالنسبه لي زاكسيدون غراف في لا براتيك سي ديفيسيل دو ديكلاري تو اكسيدون ابار الا كانت اما مغتال اما ضرر كبير، ولا هنا خصو يديكلاري باش لي كومباني يشوفوا شنو غادي يديروا، باش حتى لوطوريتي الا كان ممكن تدخل ديري لونكيت حتى هي خصها دير في الوقت المناسب هذيك لونكيت. مي بالنسبه لي زاكسيدون ليجي حتى كيكمل لو دوسي هذا في لا براتيك، كيكمل لو دوسي عاد كيكملوا وكيدفعوا لي زوطوريتي لوكال الجماعه اللي قريبه باش هي كتحولوا للمحكمه. اذا شنو غادي يدير لومبلويور؟ ديليفري لا فوي داكسيدون او سالاري. هذه هنا اللي كنقول لا بريزون شارج. ملي كنمشي عنده لو سالاريي دير اكسيدون كنعطيوه واحد لو فوي داكسيدون او سالاريي فيكتيم ديال لاطي. هذه غالب الاحيان دونك سي لا كومباني كتكون عاطيه للشركه واحد لي فوي، هما الفوي داكسيدون ولا كنقولوا البريزون شارج،
ولو سالاريي عنده الحق يمشي لعند أي طبيب، أي مؤسسة، دونك ويقدم ليها يقدم ليها ديك لا في داكسيدون ويستافد من لي سوان اللي هما الغامبورسمون ديالها 100% دي فري ميديكو ليا لاكسيدون دو طرافاي، ما يعطي حتى شي افونس، ويستافد من لا غراتويتي دي سوان دون لا ليميت دي طاريف كونفونسيونيل. حيت كاين بعض المرات الا كان شي انترفونسيون شيريجيكال كيكونوا غاليين ولا حتى كتاخذ لاكور من عندهم، عاد ممكن يقبلوا لك، مي لي سوان عاديين ولا دونك الطبيب صافي كيبدا كيدير لي زانترفونسيون ديالو، هو اللي كيعمر داك لو دوسيي لا فاكتور كيصيفطها لا كومباني. دونك لو سالاريي ما عنده الا يختار الطبيب ديالو وكيعطيه لا في داكسيدون باش كيستافد من سي بريستاسيون. فوالا دونك لا بروميير بارتي اي تيرميني، ان شاء الله نتلاقاو في اون دوزيام سيونس بور finir avec le DAER concernant les accidents de travail et maladies professionnelles. Je vous remercie de votre attention. Merci.